تمام تعریفاں اللہ سوہݨے واسطے تے لکھاں تے کروڑاں درود محمد و آل محمد واسطے۔ سچ دے پرچم کوں چاوݨا پوسی تے ساکوں وعدہ نبھاوݨا پوسی۔ سچ دے پرچم کوں چاوݨا پوسی تے ساکوں وعدہ نبھاوݨا پوسی۔ تے جے اساں باضمیر ہیں سانول، سانگ تے سچ الاوݨا پوسی۔ تے دھرتی جے سر دی ویل منگدی ہے، ساکوں مقتل سجاوݨا پوسی۔ تے سم ڳیاں کوں جڳاوݨا پوسی، رل ڳیاں کوں سنبھالݨا پوسی۔ تے کہیں دا ہݨ انتظار نہیں کرݨا، وسیب ساکوں بچاوݨا پوسی۔ تے تساں غیور پتر دھرتی دے، قرض تہاکوں لہاوݨا پوسی، وسیب تہاکوں بچاوݨا پوسی۔ میں بڑی مشکور نجم بھائی دی۔ میں ہݨ پڑھے کہ 25 سال تھی ڳئے نی جیڑھا مشاعرہ تھیندا پئے اوکوں۔ بڑے خراج تحسین پیش کرینداں میں انہاں کوں۔ ساݙی جیڑھی تحریک ہے، سرائیکی صوبے دی تحریک، ساݙے حقوق دی تحریک، اساں ایں تحریک کوں 40 سال توں چلائی ودے ہیں تے ایں 40 سال دی تحریک دے وچ اساں کݙاہیں پتہ نہیں توڑا، کݙاہیں شیشہ نہیں توڑا، نہ ہی کݙاہیں پاکستان مردہ باد دا نعرہ لایا ہے، کیونکہ اساں پاکستان دے استحکام کوں مد نظر رکھیندے ہوئے پاکستان دے وچ آئین دے مطابق علیحدہ صوبے دی ڳالھ کریندے پئے ہیں، جیڑھا ساݙا آئینی وی حق ہے تے انشاءاللہ اساں او اپݨا حق تخت لاہور دے حکمراناں دیاں واچھاں چیر کے وی گھنسوں۔ ساݙا اے حق، ساݙی اے تحریک جیڑھی ہے، کہیں ہک انسان دی یا ہک شعبے نال تعلق رکھݨ والے انسان دی تحریک نہیں۔ اے اتھاں دے رہوݨ والے کساناں دی تحریک ہے، اے اتھاں دے رہوݨ والے مزدوراں دی تحریک ہے، اے اتھاں دے رہوݨ والے شعراء دی تحریک ہے، اے اتھاں دے رہوݨ والے سٹوڈنٹس دی تحریک ہے، اے اتھاں دے رہوݨ والے ہر اوں شخص دی تحریک ہے جیڑھا ایں وسیب دا واسی ہے، بھاویں او کہیں زبان نال تعلق رکھیندے، بھاویں او کہیں مذہب نال تعلق رکھیندے۔ اساں ہر اوں انسان دی تحریک، اے لڑائی لڑدے ودے ہیں جیڑھا کہ ایں وسیب دا حصہ ہے، جیڑھا ایں وسیب دے وچ رہندے۔ تے اساں انشاءاللہ تب تک اے لڑائی لڑسوں جب تک کہ ساکوں ساݙا حق نہیں مل ویندا۔ تے ایں لڑائی دے وچ، ایں جنگ دے وچ تہاݙیاں ماواں، تہاݙیاں بھیݨاں تہاݙے نال کھڑیاں ہن۔ صرف سجاڳ تھیوݨ دی ضرورت ہے ساݙے وسیب دے ہر اوں واسی کوں جیڑھا ستا پئے، کیونکہ اساں جݙݨ وی نکلدے ہیں تے ساکوں ہکو طعنہ ملدا ہے کہ تہاݙے وسیب دے لوگ، تہاݙے جیڑھے اتھاں رہوݨ والے لوگ ہن، او تہاکوں ووٹ کیوں نہیں کریندے؟ تے ساݙی اتھاں ساکوں شرمندگی تھیندی ہے کہ اساں ہمیشہ انہاں لوگاں کوں ووٹ ݙے کے ایواناں اچ بھیجیندے ہیں جنہاں کݙاہیں ساݙی ڳالھ نہیں کیتی۔ انہاں ہمیشہ اپݨی ڳالھ کیتی ہے، اپݨے آوݨ والے نسلاں دے حقوق دی ڳالھ کیتی ہے۔ انہاں کݙاہیں ساݙے انہاں سٹوڈنٹس دی ڳالھ نہیں کیتی جیڑھے بیچارے ہتھاں اچ ڈگریاں چا کے نوکریاں لبھیندن تے ول جیڑھے انہاں کوں کݙاہیں نوکریاں نہیں ملدیاں تے ول کݙاہیں انہاں ڈگریاں کوں بھا لا ݙیندن تے ول یا کݙاہیں اپݨے آپ کوں بھا لا ݙیندن۔ لیکن ہݨ جاڳݨ دا ویلا ہے، ہݨ سجاڳ تھیوو۔ تے میں ہمیشہ آہدی رہندی ہاں، انہاں جیڑھے M N as, M P as ہن، جیڑھے اتھوں الیکٹ تھی کے ویندن، جیڑھے اسمبلی اچ ساݙی آواز نہیں چیندے کہ جیندے رہون ساݙے وݙے، جیڑھے چائی کھڑن ساݙے تݙے، ساݙے کیتے سردار ہن تے تخت لاہور دے چوکیدار ہن۔ انہاں چوکیداراں دا محاسبہ کرݨا پوسی، جنہاں کݙاہیں ساݙے ڳالھ ہی نہیں کیتی، جنہاں کݙاہیں ساݙے انہاں سٹوڈنٹس دی، انہاں کساناں دی، انہاں مزدوراں دی، انہاں وکلا دی، انہاں ڈاکٹرز دی ڳالھ نہیں کیتی، جیڑھے بیچارے نوکری ہووݨ دے باوجود وی در بدر دے دھکے کھاندے ودے رہندن۔ ساݙے اے جیڑھے ساݙا مستقبل ہے بچے، انہاں دے جیڑھے سکول ہن، اگر کݙاہیں انہاں سکولاں دا معائنہ کر گھدا ونڄے تاں انسان شرم نال ݙب مردے۔ تے اگر تساں لاہور دے وچ ونڄ کے انہاں دے ایچی سن کالجز نال سارے انہاں بچیاں دا مقابلہ کریسو تاں اساں ہݨ اے نہ تھیوݨ ݙیسوں۔ اساں تخت لاہور دیاں واچھاں وی چیر ݙیسوں تے اپݨے بچیاں دا حق انہاں تخت لاہور دے حکمراناں کولوں گھن کے رہسوں۔ تے میں آہدی ہاں کہ اساں شوق دے پنجرے بھن چھوڑے، ہݨ فصلی وٹیرے نہیں رکھݨے۔ تیݙے شہر اچ جھڳیاں پا گھنسوں، تیݙے شہر اچ دیرے نہیں رکھݨے۔ تے جتھ پیار دے کل گستاخ ہوون، اتھ پیار دے پہرے نہیں رکھݨے۔ بھاویں رقبہ شاکر سنڄ رکھسوں، بے ایمان مظاہرے نہیں رکھݨے۔ تحریک ہے۔ ساݙے او کسان جیڑھے شودے تپدی گرمی دے وچ گندم پیدا کریندن تے پورے پاکستان کوں پرووائیڈ کریندن۔ ساݙی اے تحریک انہاں کساناں دی تحریک ہے جیڑھے بیچارے کپاس بوندن تے ول انہاں کول پاوݨ واسطے کپڑا نہیں ہوندا۔ ساݙے او کسان جیڑھے بیچارے گندم پیدا کریندن تے ول روٹی دے ہک ہک نوالے کوں ترسدے ودے ہوندن۔ ساݙی اے تحریک انہاں وکلا دی تحریک ہے جیڑھے میرٹ ہووݨ دے باوجود وی جج نہیں لڳدے۔ ساݙی اے تحریک انہاں ڈاکٹرز دی تحریک ہے جیڑھے میرٹ ہووݨ دے باوجود اتھاں اپلائی نہیں تھیندے۔ ساݙی اے تحریک ہر اوں شعبے دی تحریک ہے جیندا مکمل استحصال تھیندا پئے، تے اے تحریک اوں ٹائم تک جاری رہسی۔ ساݙی اے جنگ اوں ٹائم تک جاری رہسی جب تک رات اندھاری رہسی۔ جنگ اے ساݙی جاری رہسی تے انشاءاللہ اے جنگ لڑݨ واسطے اساں تیار ہیں۔ میدان عمل اچ ہی آسوں، ووٹ وی گھنسوں تے جیڑھے تخت لاہور دے، تخت پشور دے جیڑھے چوکیدار ہن، انہاں دا محاسبہ کرو تے اللہ دا نام منو، انہاں لوگاں کوں الیکٹ کر کے اسمبلیاں تے ایواناں اچ بھیجو جیڑھی تہاݙی ڳالھ کرن، تہاݙے آوݨ والے نسلاں دے حقوق دی ڳالھ کرن۔ کیونکہ یاد رکھے، جیڑھے لوگاں کوں تساں ہݨ تک الیکٹ کر کے، جیڑھے جاگیرداراں کوں، جیڑھے وݙیریاں کوں بھیجیندے رہ ڳئے وے، انہاں کݙاہیں ساݙی ڳالھ نہیں کیتی۔ انہاں ہمیشہ اپݨے بچیاں دی ڳالھ کیتی ہے۔ او صرف اپݨے جیڑھے انہاں دے اتھاں ٻیٹھن، بادشاہ سلامت، انہاں کوں ونڄ کے زیادہ توں زیادہ کیا منگدن؟ ساݙا ایس ایچ او چینج کر ݙیو، ساݙا پٹواری چینج کر ݙیو، بس۔ ایندے نال زیادہ نہ انہاں دی اوقات ہے، نہ انہاں دی ویلیو ہے۔ لیکن اساں انہاں کوں انہاں دی اوقات نال ودھ کے ہݨ تک 40، 50 سال تھی ڳئے ووٹس ݙے ݙے کے، الیکٹ کر کر کے ایواناں تک پہنچائے۔ ہݨ اے جرم تہاݙا جرم ہے۔ اگر تساں انہاں لوگاں کوں دوبارہ الیکٹ کر کے اسمبلی اچ بھیجیسو، تاں میں سمجھدی ہاں کہ اے جرم میں انہاں ایم این اے، ایم پی اے دے ڳاٹے نہ پیساں۔ میں ول جݙاں اڳلے سال آساں ہی مشاعرے تے تہاݙے کول پچھساں کہ تساں کناں لوگاں کوں ووٹ ݙتن، کناں لوگاں کوں اسمبلی اچ پہنچائے۔ تے یاد رکھے کہ لفظ، لہجے اتے افکار بدلݨے پوسن، تے ہݨ ساکوں سوچ دے معیار بدلݨے پوسن۔ تے کل میکوں ݙیکھ کے دھرتی دے خداویں آکھے کہ ہݨ ایں باغی دے طرفدار بدلݨے پوسن۔ تے ساری عمراں، ساری عمراں توں جیندے در دی غلامی کیتی، تیݙیاں نسلاں کوں او سردار بدلݨے پوسن تے آکھݨا پوسی، آکھݨا پوسی سرعام ساکوں کلمہ حق، وقت دے ضابطے سرکار بدلݨے پوسن۔ تے ہݨ ساکوں سوچ دے معیار بدلݨے پوسن۔ یاد رکھے، اے جنگ صرف عابدہ بخاری دی جنگ نہیں، اے جنگ صرف ظہور دھریجے دی جنگ نہیں، اے جنگ صرف مہدی الحسن شاہ دی جنگ نہیں، اے جنگ صرف مطلوب بخاری دی جنگ نہیں، یا اے جنگ صرف اللہ نواز وینس دی جنگ نہیں، اے تہاݙی جنگ لڑدے ودے ہیں اساں، تہاݙے آوݨ والے نسلاں دے حقوق دی بقا دی جنگ لڑدے ودے ہیں۔ تے ایندے واسطے تہاکوں سٹینڈ گھنݨا پوسی۔ ساݙے سرائیکی وسیب دے ہر اڳواݨ کوں، ساݙے سرائیکی وسیب دے ہر اوں نوجوان، ہر اوں ٻڈھڑے، ہر اوں ٻال، ہر اوں ماں کوں ساݙے نال قد نال قدم ملاوݨا پوسی، جیندے بچیاں دے حقوق۔